دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاناں مئے مہرانی دروت سر باتاں۔ شرپمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ انچوش کہ ما چاراں کہ بلوچستان ءِ تہا بلوچ ءَ را کہ چنچو جاگہاں کہ بہر کنگ بوتہ، ہمے بہر کنگ ءِ، ہمے بہر ءُ بانگ ءَ بلوچ ءِ جند ءَ را چنچو پشت ءَ دور داتہ یا چنچو پشتگ برتگ۔ یک نیمگے اگاں ما گولڈ سمتھ لکیر ءِ بابت ءَ گپ کناں کہ ایرانی گجر اور پاکستانی ریاست ءِ درمیان ءَ کہ ہمے لکیر کہ کشگ بوتہ، گڑا ہمے لکیر ءَ بلوچ ءِ زندمان ءِ سرا چنچو اثر دور داتہ اور بلوچ ءِ زندگی ءِ تہا ہما اڑ ءُ جنجال چہ حد ءَ تک پیدا کرتگاں۔ مرچی ما ہمیشانی سرا گپ کناں، پرچا کہ ہمے اے بارڈر یا سیمسر بلوچ دوئیں نیمگاں نشتہ، یک براسے اے نیمگا انت، دومی براس آ نیمگا انت۔ بلے مرچاں کہ ہمے دوئیں ریاستانی وتی کہ پالیسی بوتگاں، ایشاں ہمے ریاست، ہمے جاگہ ءَ را یا ہمے سیمسر ءَ را کہ ٹٹ جتہ یا بند کرتہ ہما راہ ءَ را، گڑا بلوچ ءِ زندگی ءِ کجام کجام جاگہانی تہا یا کہ بازیں تہرانی سرا اثر کپتہ۔ ہمے رنگا کہ ما چاراں کہ انچوش کہ ما گندگا آیاں کہ انو کہ بارڈر کہ بند کنگ بوتہ، گڑا تیل ءِ کاروبار کہ بوتہ، ہما بے روزگار، روزگار کہ بوتہ بلوچانی، یکے آ چہ دستا شتہ۔ چوناہا اگاں ما بچاراں، گڑا زر ءِ تہا چہ بگر تانکہ ماشکیل ءَ، گڑا درائیں جاگہ ءِ بارڈر ءِ بند کنگ ءَ یا کہ بلوچ ءِ زندگی ءِ سرا بازیں اثر دور داتگاں۔ اے بابت ءَ مرچی ما زرتہ ما گپ کناں، مئے تران مراگش ءِ مہمان ءَ مئے دیدگیں سنگت اقبال زہیر بلوچ۔ اقبال زہیر وت یک نبشتہ کارے، یک رائٹرے اور یک شریں، مطلب، کتاب ہوں آئی سگار کنوں کشتہ، ماسٹر کنگا ایں ایجوکیشن ءِ تہا اور عزت اکیڈمی ءِ جنرل سیکرٹری ایں اور پٹ ءُ پولکاری ہوں بازیں کارے کرتہ، بلے گوا ہمے دوران بارڈر ءِ سرا اوں آ یک وکٹمے، آئی کارے بوتہ کہ آ ہمودا کار کنگ ءَ بوتہ، گوں تیلاں بازیں چیزاں سرپد ایں، گڑا آئی ءَ را ما جست کناں، سرپدی زوراں۔ منتواراں اقبال کہ تو آہتے مئے دیوان ءَ مرچی۔ ما ہمے چیز کہ استاں کہ چنچوش اثر دور داتگ، گپ ما جتاں، ایشانی سرا ما چہ تو ہبر ءُ حال کناں، سرپدی زوراں، ترا ما بایدیں لٹریچر ءِ سرا اور یا کہ لبزانک ءِ سرا ہوں تو گپ کرتیں۔ مئے کرا مئے زندگی اوں گوں مئے سیمسر ءُ گوں مئے بارڈر ءُ گوں مئے ایشاں بندوک ایں۔ تو وت ہمودا کار اوں کنگ ءَ بوتگ ئے کہ کار کنگ ءَ ئے۔ گڑا اے بارڈر ءِ بندگ ءِ ایشی وجہ چی ایں اور تک کجا تک بند بوتہ ایشی شروعات بندات ءَ چہ ہمے تیل ءِ کاروبار ءِ من گپاں اوں؟ شمس جان، وشنام باتے کہ تو وتی مروچیگیں مراگش ءَ مارا گپ ءُ تران ءِ موہ دات۔ بارڈر ءِ چونکہ مئے بلوچ ءِ اے دست ءِ ءُ آ دست ءِ نندوکیں بلوچانی زندمان ءَ گوں ہمگرنچیں یک چیزے، مئے معاش گمیشی ہمگرنچیں، مئے مطلب گیشتری چیز کہ زندگی کنگ ءِ اسباباں آ گمیشی ہمگرنچاں ءُ اے چیز ءِ سر گپ جنگ بایدیں بہ بیتیں ءُ گپ بوت کن۔ نوں ایش انت کہ بارڈر ءِ بند کنگ ءِ بازیں وجوہاتاں، من نشوں بند ایں، بلے بلکیں پارشلی، یک انگلش ءِ لفظے من استعمال کنی، پارشلی بند ایں بارڈر۔ نوں چی ایش انت کہ ایشی باز وجوہاتاں۔ پاکستان ءِ نیمگا کہ ہما ٹٹا کہ جنگا انت، آئی گیشتریں وجوہات، گیشتریں ہما کنسرن، سیکیورٹی کنسرنز آں۔ نوں اے بارڈر ءِ ہمے ٹٹ ءِ جنگ ءِ پروسیس یا عمل ءِ جند تقریباً منی خیال ءَ آلموسٹ ختم بوتا یا پورا بوتا۔ اے ہر چکا کہ گولڈ سمتھ لائن ءَ کہ مئے مطلب ہمے زمین چکا کہ کنیکٹ کنت، 900 کلومیٹر اشی مکمل ایں۔ اے گولڈ سمتھ لائن ءِ ہمے 900 کلومیٹراں اے مکمل ٹٹ جنگا ایں تنکہ اے دست و آ دستا یک بیلنس بدارنت۔ ما دگہ جستے کناں، تئی گپ ءَ کاٹ کناں۔ ہمے ٹٹ جنگ ءِ دوران ءَ ما بازیں سوشل میڈیا ءِ تہا ویڈیوز دیستہ کہ ایرانی گجر ءَ اور پاکستانی فوج ءَ ہمے بلوچ کہ مزدوری ءَ شتگاں اودا، ہمیشان ءَ گتہ بیگار کرتہ، پنچ پنچ شش شش روچ ءَ تک داشتگاں اور ٹٹ جنگ پرماتگاں، یعنی کہ کنڈ جنگ پرماتگاں۔ اے ہبر چنچو حد تک راست ایں؟ آیا ایشاں ہاں، ایشی زانے وجوہات چے ایں؟ یکی و ایشیں کہ بلوچ ءِ من ترا اول سرا گو کہ معاشی، مطلب گیشتریں کہ ہما معاشیں آ گوں بارڈر ءَ ہمگرنچ ایں۔ بغیر بارڈر ءِ کاروبار ءَ ادے بلوچ بوت نہ کناں۔ مکران ءِ خاص کر کہ 20 لکھ ءِ ملکی آبادی ایں، مکران ءِ 20 لکھ ءِ آبادی ءِ تہا ہر دومی مردم گوں بارڈر ءِ کاراں ہمگرنچ ایں۔ و مرچاں چہ مکران ءَ در ہم لسبیلہ ءَ بگر تاں جعفر آباد و تاں ایدگہ ہندے، ہاں، مختلف جاگہانی بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ چہ مردم آیگا ایں، در کار و روزگار کنگا ایں۔ نوں یکے و ایشیں کہ اے مہلوک ءَ پریشر نہ دیستہ بارڈر ءِ کار ءِ تہا، مطلب اشاں چا کہ من سر ہوش داشتہ، چا کہ ادا تو سر ہوش داشتہ، تو ہمے زمین ٹکے مردمے بوتگے، ادے مردم گوں بارڈر ءَ ہمگرنچ بوتگاں، کار ءُ روزگارے کنگا بوتگاں۔ اگاں ما اشی بیک گراؤنڈ ءَ کمو بچاراں، مطلب مئے شمئے ادا کہ پیرین بوتگاں، آیاں پژمے کار کرتا یا اے دگہ دومی سیمی کار بوتگاں، بارڈر ءِ حوالے آیاں کرتگاں، پدا ہمے چیز ٹرانسفارم بوان بوتا، دیما کہ شتگاں، مرچی تاں تیل ءِ کاروبار ءَ یا اشی دگہ مختلف شکل انت۔ ادا انسانی سمگلنگ ءِ ہم کاروبار بوتا، ادا دگہ منشیات ءِ ہم یک ٹریفکنگ ءِ کارے بوگا انت گوں۔ مطلب یکا پٹرول یا آئل سمگلنگ ءَ تاں محدود نہ انت، پرچا کہ تو وت زانے یک سیکیورٹی ءِ یک ادارہ ای عام مردمے ءَ را بگوشی کہ من ترا اے کار ءَ گریں، آ ڈینائی کرت نہ کن۔ منی وتی پٹ لوٹانی مطابق ءَ چہ ہمے ریزلٹ آہتگ ات کہ ایران ءِ سپاہ کہ استیں، آ ہمے تیل ءَ را یعنی کہ انڈائریکٹلی وتی واسطہ کار بندگ لوٹی، عام مزدور ءَ چہ زنگی لوٹیت اور ہمے زر کہ ایشی کاینت اے وتی ہمائی ایرانی سپاہ ءِ یا کہ گجر ءِ سپاہ ءِ دستا بیاینت۔ پمیشکا آئی گتا لہتے بلوچ ایز اے ڈرائیور یا ایز اے ایجنٹ یا ایز اے اوڑیں داشتہ، نوں آیانی گاڑیاں پارک کناں براں، آیانی واسطہ ٹوکن وڑیں چیز نے، آیانی واسطہ گیٹ پچ ایں، بلے باقی دگہ 5000 بلوچ کہ مزدوراں آ داشتگ انتش۔ نوں پاکستانی قبضہ بلوچستان ءِ تہا اے ٹوکن سسٹم، اے چی اے ٹوکن سسٹم؟ مطلب، اے چون، اے چہ فوج ءَ ریں ٹوکن اے گراں، قیمت ءِ سرا، اے ہمے چی اے ٹوکن؟ اے یکا مطلب سیکیورٹی ادارہ نہ، بلکیں اے ضلع انتظامیہ او یا ہما کہ ایڈمنسٹریشن اے، ادا ڈسٹرکٹ لیول ءَ تربت ءَ بہ بیتیں یا مکران ءَ کجام ایریا ءَ بہ بیتیں، پنجگور بہ بیت، چہ یک میکانزمے بنائینتا تانکہ ہما یک سیکنڈ بیلنس بہ بی۔ من ترا انچو شروع ءَ گفت کہ ٹٹے جنگ ءِ یک مستریں مول و مرادے آ سیکیورٹی کنسرنز انت کہ علاقے ءِ تہا ہستاں۔ نوں اے چیزاں ہما چینلائز کنگ ءِ، یک سسٹمیٹک کنگ ءِ یک کوششے کشن کرتا وتی حد ءَ۔ نوں مہلوک چہ اندازے ءَ یا چہ وڑا کہ سفر کنگ ءَ انت، تکلیف انت، آ چی چیز ءَ ہٹ کہ اشرا مردم یک کرے ءَ ایر بکن، ہمے ٹوکن ءِ جندے ہما پروسیس ءَ کہ گپ بجاں، آ ایش انت کہ اے ٹوکن اشی یک پروسیسے۔ اول و ایش انت کہ ہما مردم کہ گاڑی ہستے 2000 ءِ صورت ءَ یا زمیاد ءِ صورت ءَ یا دگہ گاڑی کہ ہستے، آ اشی یک فارمے، فارم ءِ تہا وتی ہما ڈیٹیلز آں، گاڑی ءِ چیسس نمبر و گاڑی ءِ انجن نمبر و فریم نمبر و اشاں درا فل بکنتیں، وتی نام ءَ، وتی NIC number ءَ، اے تیوگیں ڈیٹا ءَ پدا بروتیں ہما انتظامیہ ءَ را بدنتیں۔ آ ہمے فارم ءِ بنیاد ءَ آرا یک کارڈے ایشو کننتیں، یک اسٹیکرے ایشو کننتیں کہ گاڑی ءِ سرا جنگ بیتیں۔ اے کارڈ ءَ آ زوری روتیں، پدا اے کارڈ ءِ، اے چپ کارڈ، مطلب یک چپے مان انت کہ آ مشین ءِ تہ پدا ڈیٹیکٹ بیتیں کہ واقعی ہمے مردم ءَ کہ ڈیٹیل داتگاں، ہمے مردم اے کارڈ ءَ گون انت، اے کاروبار ءَ کنگ ءَ انت۔ او نوں گڑا ہر کس ءَ را اے کارڈ گون نہ انت، آ اے کار ءَ کرت نہ کنت۔ نوں یکے و ایش انت کہ چہ ڈسٹرکٹ پنجگور ءَ یا ڈسٹرکٹ تربت ءَ تو کہ کارڈ ءَ زورے رئے، اودا بارڈر ءِ سرا ہمودا کہ مشین جتگاں، ہما گیٹ ءَ تو کارا انسرٹ کنے وتی کارڈ ءَ، نوں ترا گڑا آ مچی آدیم کنت کہ تو چودا پدا تیل زورے، پدا اے دیما کائے۔ مطلب اشاں تاں حدے ءَ وتی، تاں حدے ءَ اشرا قانونی کنگ ءِ کوشش کرتا یا سسٹمیٹک کنگ ءِ کوشش کرتا، اے ہما ترتیب ءِ یک حصہ یے۔ یک ایش کہ اے واقعی مطلب ٹوکن کہ سرکار وت دئیگ ءَ انت، چاہے ایڈمنسٹریشن ءِ تھرو ءَ دئیگ ءَ انت، چاہے ایف سی ءَ دئیگ ءَ انت، یا ریاست ءِ کجام وتی سرکاری حوالہ ءَ دئیگ ءَ انت، یک ٹوکن اگاں دئیگ ءَ انت کہ بقول تئی ءَ کہ آ یک حدے ءَ تک قانونی کرتا۔ نوں ہمے ٹوکن کہ آ مردم گیت ءُ پدا رو اودا تیل ءَ مان کن، تاکہ سوراب ءَ رو یا تاکہ لسبیلہ ءَ رو، پدا ہمے سرکاری سپاہی یا کہ ہمے سرکاری لیویز، ہمے سرکاری فوجی پدا آرا بھی راہاں بھتہ ءِ نام ءِ سرا زر گران انت و ریان انت۔ گڑا اے چی یے؟ اے مطلب چون قانونی ایں؟ سسٹمے کہ تو بنائینے، یک طریقہ کارے کہ تو ادا وضع کنے، پدا آئی تہا بازیں لوپ ہولز کیت نہ۔ چی لوپ ہولزاں ما ہچبر چی کرت نہ کنیں، ڈینائی کرت نہ کنیں۔ آیاں وتی کہ یک میکانزمے یا یک طریقہ کارے کہ وضع کرتا، آ ایشیں کہ چہ بارڈر ءَ تو اے 500 روپے ٹوکنے بگر، ہما بارڈر ءِ سرا نوں مئے چونکہ پروم ءِ ہما سیکی بازار ءِ بارڈر ایں، بارڈر ءِ علاقہ ایں، آر ما اودا گوشیں جیرک بارڈر۔ جیرک بارڈر ءِ ٹچ ءَ پدا کہ پدا ادا دگہ بازارے ہستے، ہما بازار ءَ پدا لیویز ءَ یک وتی چیک پوسٹے جتا، اودا پراپر مردمانا ٹوکن گیت دنت ایں۔ گاڑیاں ٹوکن کن، 500 روپی زر آیانا گیت ایں۔ نوں لوپ ہولز ادا پیدا بنت ایں کہ ہمے درمیان ءَ لہتیں بروکر ہست ایں، آ ہمیشاں 500 ءَ زورنت و پدا ہما مردمانا کہ بلاہیں تریں یک ردے، یک گاڑی ادھر لین ءَ اوشتاتگاں، یک عذابیں ماحولے، مطلب نوں یک مردمے کہ گوشی من 2 گھنٹہ یا 3 گھنٹہ یا یک روچے وتی ضائع کنگ نہ لوٹی، آ گڑا رو ہما بروکر ءَ را ہما 500 روپے ٹوکن ءَ 1000 ءَ، 2000 ءَ، 3000 ءَ، 5000 ءَ تن زوریت کہ جلدی جلدی من چدا پاس بی۔ نوں یک چیزے ایش ایں۔ دومی ایش ایں کہ پدا وہدے کہ آ چویا وتی تیلاں زوری تو ٹوکن کنت تو رو تیلاں زوری پدا اے دستا کیت ایں، گڑا مختلف چیک پوسٹانی سرا آرا مطلب بھتہ گرگ بیت۔ چدا تاں پنجگور ءَ، پنجگور ءَ بگر تاں سوراب ءَ کہ تیل کتیں، چاو دیم رو۔ نوں اے وشیں یک طریقہ کارے بوتا کہ آیاں گوشتہ ما ایشاں سسٹمیٹک کناں، بلے اے ہما لوپ ہولز کہ تنیگہ ہستاں۔ اے ضلع انتظامیہ ءِ یا ہما کنسرن ضلع ایڈمنسٹریشن ءِ نچیں واقعہ کیت ایں کہ آ اے چیزانی روک تھام ءَ بکن، بلے بدقسمتی تنیگہ اے وڑ ادا نہ بوتا۔ ہمے گپ کہ تو گوشگ ءَ ات کہ فرض کن اے یکیں مسئلہ یا یکیں جیڑہاں کہ بارڈر ءِ سرا، بارڈر چاہے زمین ءِ سرا، ہشکی ءِ سرا یا کہ آپ ءِ تہا ایں، ما گوادر ءِ آپ ءِ تہ ءَ فرض کن اے جیڑہانی سرا، بارڈر ءِ سرا اور ماہیگیرانی سرا مسئلہ بوت۔ مطلب گوشگ ءِ مطلب ایش کہ ریاست ءَ یا سرکار ءَ پاکستان ءَ گا بلوچ ءَ را بجائے ایشی ءَ کہ فیسلیٹیٹ بکن ہما چیز کہ بوتہ بذریعہ روزگار، فرض کن ماہیگیرانی ہمے وڑا ٹوکن سسٹم وانی راہ و در بند کنگ، ہما لاپ کہ آیانا دریا دئیگ ءَ بوتہ، آ بند بوتہ۔ انچو کہ ما شما زاناں کہ بلوچ ءِ فرض کن مئے اے بارڈر ءِ تہا ہر چیز کہ آیگ ءَ بوتہ، تاکہ آرت و ہمیرگ و ہر چیز اشی بگر شہ اے تیلا چہ بگر دراہ شمے اودا چہ مطلب آیگ ءَ بوتہ، اے بند بوتہ، بند کنگا انت۔ پدا چنچو سختی ءَ گوں ہمے بلوچ کہ موٹر سائیکلانی سرا، گاڑیانی سرا چنچو سفر کناں کایاں، پدا کایاں تنودریاں۔ بلے انو پدا ایشی اے درہیں چیزاں چہ باوجود جام کمال اے گپے جتگ کہ من اے بارڈر اے واسطہ بند کنگا اوں، من اے درہیں مردماں روزگار دئیں۔ تو چے سرپد بئے کہ اے یک سیاسی لطیفہ یے؟ ہاں، پچے ایشی یک گپے ما بلوچانا و زانگ لوٹی نا، بحیثیت بلوچ، بحیثیت اے زمین ٹکے سر نندوکیں مردم، اے گپ کمو واضح بہ بیت مئے ذہنانی تہا کہ اے کاروبار ءِ جند کہ ما کنگا ایں، بلے ایشی بیک گراؤنڈ 50 سال، 60 سال، 70 سال ایں کہ بلوچ گوں اے کاروبار ءَ ہمگرنچ ایں۔ ایشی شکل یا صورت بدل باں، بلے کار ہمدا بوگا ایں، بارڈر ٹریڈ بوگا ایں۔ بلے ایشی ہما نوعیت ءِ جند یا اسٹرکچر ءِ جند الیگل ایں، مطلب غیر قانونی کارے ما کنگا ایں۔ ای اول سر مئے ذہنا بہ بیت۔ نوں غیر قانونی کار دنیا ءِ تہا ہر جاگہ کہ بیت ایں، آرا مطلب آئی روچ کم آں۔ مرچی بند بی، اگاں مرچی بند نہ بی گڑا باندا بند بی، باندا بند نہ بی گڑا 10 سال ءَ رند بند بی، بلے آرا الٹیمیٹلی یک نہ یک روچے بند بیگی ایں۔ چونکہ شما اودا یو ایس اے ءَ نشتگ ئے، یو ایس اے و میکسیکن بارڈر ءِ ہما کہ معاملات بوتگ آں، آیاں بھی چہ حدے ءَ سرپد ئے گوں۔ چے وڑ کہ ایلیگل ٹریڈ بوتا، چے وڑ آیاں اودا باڑ جتا و چے وڑ اے چیزاں چو کنٹرول کرتگ چیزاں۔ نوں ہما سلسلہ، ہما اودا کہ آ پریکٹس آیاں کرتگاں، ہمے سلسلہ پاکستان اسٹیٹ یا ایران اسٹیٹ ای پریکٹساں ادا کنگا انگو۔ نوں ہرچی کہ ریلیکسیشن بدنتیں، ہرچی کہ مہلوک ءَ کمپنسیٹ بکن، ہرچی کہ کاروبار ءَ سسٹمیٹک بکن، بلے الٹیمیٹلی آخر نہ باقی گپ پدا ہما جاگہ کہ اوشتی کاربار ءِ جند یک غیر قانونی کارے، ایشرا یک نہ یک روچے بند بوگی انت۔ ای یک مطلب it is as clear as crystal۔ نوں ای بلوچ کہ بندن ءَ ای کاروبار ءَ کنگ ءَ انت، یا آ بلوچ ادا ہشکاوگ ءَ ای کار ءَ کنگ ءَ انت، دوئینانی ای چیز سرپد بوگی انت۔ اولی گپ و ایش انت۔ تئی دومی سوال ءَ کہ دومی بہریں آئی نیمگ ءَ کایاں، نوں جام کمال یا مطلب کوئی بھی یک عہدیدارے یا حکومتی نمائندہ بگوشی کہ ما مہلوک ءَ را روزگار دئیں، او یا بارڈر ءَ بند کنیں۔ بارڈر ءِ بند کنگ ءَ رند این کرا پلان بی چی انت کہ ما کنن چی ادا؟ ما ہما مردماں چیز ءَ کمپنسیٹ کنن، روزگار دیاں، روزگار ءِ نوں پدا گراؤنڈ ریالٹیز انت کہ تو چارے آیا روزگار دئیگ ءِ ہما کیپیسٹی ءِ جند ای حکومت ءِ تہا یا حکومتی نمائندہ ءِ تہا ہست انت۔ ما انچو کہ ساری ءَ گوں من گوں مکران ءِ یکا مکران ڈویژن ءَ تو بزی، مکران ڈویژن ءِ آبادی کم از کم انوں 20 لکھ انت۔ 20 لکھ ءِ آبادی ءِ تہا گیشتر بے روزگار ءَ و گیشتر ہرچی کہ ایجوکیٹڈ ادا مچی ہما مخلوق ایں یا ہما وانندہ طبقہ ایں، آ ہم بے روزگار ایں ادا۔ نوں آیانا چے وڑ تو کمپنسیٹ کنے with a short period of time؟ ای چیز یک بلائیں سردردے۔ منی خیالا جام کمالی کرا بی یا حکومتی آدگہ نمائندہانی کرا، آیانی کرا چکیں یک مؤثر پلان بی نیست کہ ایوکا مردم روزگار دات بکنن، کمپنسیٹ کت بکنن۔ ایشی واسطہ گڑا آیانا دگہ راہ و راہ لگی۔ بلے ایشی دگہ یک، ہاں، دگہ یک پہلو ءِ سر من گپ جنی، تئی کوسچن ءِ بہرے ونے ءَ، بلے خیر من آئی سر گپ جنی، اگاں ای مردمان کمپنسیٹ کنگ نہ بو و بارڈر ڈائریکٹ بند کنگ بو، و ایشی اثرات پدا ہمینچو خطرناک باں کہ مئے شمئے سوچ ایں۔ جی، یکے و ایش کہ ہمے گپ ءِ جند کہ من جست گوشت کہ اے سیاسی لطیفہ ای کہ بارڈر ءِ سرا فرض کن انچو مردم کہ کار کنگا ایں، یک ڈرائیورے، یک کلینڈرے، یک اے نہ ایں کہ آئی ہمے چنچو مردم چنچو گس نان ورگا ایں۔ فرض کن اودا یکے ڈپو ءِ تیلے جتا، یکے ہوٹلے کشتا، یکے، یک خالی ڈرائیور نہ ایں، ڈرائیور کلینڈر ایں، آئی کار کنوکیں، اودا ڈپو ءِ کار کنوکیں، انچو مردم ءَ را بلوچستان ءِ حکومت ءَ ہما چراگ الدین ءِ وڑ جن ءِ کاری انچو مردم ءَ را روزگار داں و دگہ گپے۔ بلے ہمے بارڈر ءِ کہ بند بوگ ءَ بعد تو وت ہمود بارڈر ءِ تہا کار کنگ ءَ بوتگ ئے اور ہنوں من دیستگ کہ پنجگور ءَ مطلب منی خیال ءَ ایریا ءِ تہ جاگہے ءَ پولیس ءِ، ڈی سی ءِ سرا حملہ بوتگ ءَ، چے بوتگ ہمے بارڈر ءِ بندش ءِ سرا۔ تو انی مطلب جنجات مشکلات چی آں؟ بازیں مردماں کہ زمباد زرتہ، زر زرتہ، گاڑی ہمد جتگاں، آیانی گاڑی اوشتاتگاں، کستاں، اے ہنو حالات چون آں مخلوقاتانی؟ مشکلات و سک باز آں، مشکلاتانی سرا کہ ما گپ بجناں، ادا مشکلات سک باز آں۔ پرچا کہ مطلب یک آمدنی ءِ تئی معاشی سورس یکین انت۔ او یک سورس کہ چچو مخلوق تئی آبادی ءِ 80 فیصد متاثر بی، یکے آبادی کہ 80 فیصد متاثر بی، گڑا آئی پدا اثراتاں ما شما وت کیلکولیٹ کرت کناں۔ مطلب ایشی نوں ہما چیزاں ما کیلکولیٹ کرت کناں کہ چنچو اندازے ایشی مشکلات دیما کاینت۔ نوں بارڈر ءِ بندی ءِ ہما ڈی سی ءِ سر ءَ حملہ ءِ یا ایشی آئینی یک مطلب ہما کسان کسانیں اثراتاں کہ مئے ما شما ہنوں گندگا ایں کہ بارڈر مطلب بند نہ ایں مکمل صورت ءَ۔ وہدے کہ مکمل صورت ءَ تو بارڈر ءَ بند کنے، ایتکا مردم کہ ادا نان ورگا ایں، ہر یک خاندانی کم از کم یک مردم، دو مردم، سے مردم۔ من و اے گپ ءَ برملا گوشاں کہ مکران ءِ تہا یک چشیں خاندانی کس برگشت نہ کن کہ آئی یک نہ یک مردمے گوں کارا ہمگرنچ مہ بیت۔ ہر خاندان ءِ یک مردمے گوشی ہمگرنچیں و خاندانانی تئی خاندان ہر چیز شمودا آئیگا ایں، اگاں تئی چے پش کپتا؟ درا چہ ایران آئیگا ایں، مطلب اگہ چہ پاکستان اگہ ٹماٹر بھی گڑا 400، 500 بھی سیرے، باقی ہر چیز ہستاں و چہ ایران آئیگا ایں نا۔ مستریں چیز دومی گپ ہمیش انت کہ بلوچ کہ ادا نشتہ آئی پوریں چیز، مطلب تو مستریں گپ بزی بجلی، مئے بجلی چہ ایران ءَ پیداک، مئے ہما ہرچ کہ ورگی سامان آ درا چہ ایران ءَ پیداک آں۔ مطلب سک سکا کم، سکا کم یک محدودیں پیمانہ، باز محدودیں پیمانہ ءَ چہ پاکستان ءِ ایدگہ مارکیٹ ءَ ما سامان زورگ ءَ آں۔ مئے گیشتری سامان چہ ایران ءَ کاینت۔ نی اے تیوگیں کہ اثرات ءَ ما یک جاگہ بکناں، یک فریمے ءِ تہ بچاراں، شنی اثرات سکا باز خطرناک بنت۔ نوں ایشی ہما مطلب ٹریلر ما شما دیستا۔ جی اقبال جان، انچو کہ تو وت گوشگ ئے کہ مئے گیشتر مردم کہ بارڈر ءِ سرا نشتگاں، ایشانی سجہیں دار و مدار گوں اے زندگی ءَ گوں بارڈر ءِ سرا یکے و اے راستیں گپے کہ فیملی حوالے ءَ، کھول و کٹم ءِ حوالے ءَ یک براس و ادا نشتگ و آرے اودا نشتہ، اے راہ ایشانی در آیگی ایں۔ دومی ایش کہ رزق و روزگار ءِ حوالے ءَ ہوں بقول تئی ءَ کہ ما اے بارڈر ءِ مردمانی ہما دگہ چوشیں فیکٹری اور وسائل چوشیں نہ بوتا، آیانی ہمے بوتا۔ آ دگہ گپے کہ چون جنجالی ءِ سرا، چے اذیتانی سرا آ چیزاں آرتگاں، ایشاں آرت سر کرتگاں۔ گڑا بارڈر ءِ بندش ءَ اے گپ ءَ من تو گندگ ءَ آں کہ بارڈر ءِ بندش ءَ تاجرانی سرا اثر دور داتا کہ چہ ایران ءَ ہما چیز آیگی آ نیایگ ءَ ایں۔ اے گپ ءَ ما شما درہا گندگ ءَ آں۔ اے گپ ءَ ہم ما شما گندگ ءَ آں کہ بارڈر ءِ بندش ءَ تئی مطلب روزگار ءِ سرا یا کہ تئی قیمتانی سرا، چیزانی سرا ہوں اثر دور داتا۔ یا مخلوقاتانی ای سر ہما کہ آیاں گاڑی زرتا یا وام شام کرتا، چون کرتا، آیانی سرا ہوں اثر دور داتا۔ بلے تو یک وانندہیں مردمے ئے، تو مطلب تئی سوچ ہوں جتا ایں، پمیش تو ہوں تہ کار ءِ تہا بوتگ ئے۔ من ترا اے جست ءَ کناں کہ ہمے بارڈر ءِ بندش ءَ کہ بند، ہمے کاروبار کہ بند بوتہ، ایشرا ہمے ایریا ءَ کہ بلوچ نشتگاں، اد ءِ ایجوکیشن ءِ سرا، وانگ ءِ سرا چہ حد تک اثر دور داتہ ہمے کاروبار ءِ بند بوگ ءَ؟ تو شمس جان، ایشی کہ بارڈر ءِ یک کارے کہ ادا بوگ ءَ ایں، مطلب من ترا گو کہ آبادی یک بلاہیں ہستے ایشی ہمگرنچ ایں۔ انوں ما یک کسانیں چو سروے کرتگ ات، یک کسانیں پیمانہ ءَ ما چارت کہ اے ڈراپ آؤٹس کہ ہرچی چہ اسکول ءَ بوگ ءَ آیاں، مطلب، چہ 2019 یا 18 ءَ مزو، 2018 یا تاں 2021 ءِ درمیان ءَ چنچو چہ اسکول ءَ ڈراپ آؤٹس کہ بوتگاں، ایشانی یک مستریں وجہے بارڈر ءَ۔ نوں تو وت اندازہ جنے کہ بارڈر چنچو تئی ایجوکیشن ءَ ڈسٹرب کنگ ءَ ایں علاقہ ءِ تہا، مطلب بارڈر ءِ آ فائدگ وتی جاگہ ءَ یا مطلب آئی ہما کہ بلوچ ءِ ہمگرنچی، معاشی ہمگرنچی ءَ وتی جاگہ ءَ، بلے ہما گپ ءَ کہ من جنگ لوٹگ ءَ آں، یک کسانیں گونڈوے کہ آئی اسکول ءِ دو ایج ایں، مطلب 18 سال ءِ عمر ءَ تاں آ کہ کیت ایں، آ بایدیں اسکول ءَ بہ بیت ایں۔ بلے ہمے گونڈو ءَ من گندگ ءَ آں کہ مرچی بارڈر ءِ سرا کاروبار کنگ ءَ ایں یا پت ءِ روزگار ءِ یک ذریعہ ءَ درگیجگ ءَ ایں۔ نوں گڑا اے ردا I L O ءِ ہما قانون کہ انٹرنیشنلی کہ بنائینتگیں انٹرنیشنل لیبر آرگنائزیشن ءَ، آ گوشی کہ ہرچ گونڈوے 18 سال ءِ عمر ءَ بیت ایں، آ بایدیں 18 سال ءِ عمر ءَ آ بایدیں اسکول ءَ بہ بیت و کاروبار مکنت ایں۔ نوں بدقسمتی ءَ مئے کرا یک چشیں ترتیبے ہم نیست کہ ما اے اسکول ءِ گونڈوان ءَ کمپنسیٹ بکناں یا آیان ءَ کونسل بکنن کہ شما بیائی اسکول ءَ بوانے۔ اے وڑیں ہم ترتیبے مئے کرا نیست۔ نوں چنی یک بلاہیں وجہے بوگ ءَ کہ ہمے گونڈو اسکول ءَ بہ بیت، اے گونڈو بارڈر ءَ کار ءَ ایں۔ اے ڈراپ آؤٹس ءِ یک بلاہیں وجہے اسکول ءَ است۔ یہ بازیں علاقہاں مطلب مخلوقات ہمے زہرشانی کنگ ءَ ایں اور روڈاں در آیگ ءَ ایں کہ درہا آیانی پدا ہنو عید ایں، ہنو رمضان ایں، پدا بے روزگاری ایں، گڑا اے حالتانی تہا بارڈر ءِ بندش اے ہمے سیمسر ءِ نندوکیں مردمانی ہاترا باندات ءَ چہ قسم ءِ مطلب رنگے یا کہ عکسے پیش داشت کرت کن؟ پچا بنیادی گپ وہ ایش انت کہ بارڈر ءِ ہما کاروبار ایں، آئی ہما سراؤنڈنگز انت کہ ما بچاراں، انو چہ ہما گولڈ سمتھ لائن ءِ سرا کہ ہما علاقہ کہ کپنت ایں، چہ آیاں درختہ، چہ دور شتہ۔ مطلب ہنی یک رجسٹرے اگاں گوادر بوگا ایں، بارڈر ءِ بندی ءِ خلاف ءَ یک احتجاجی بوگا ایں، پنجگور بوگا ایں یا تربت ءَ بوگا ایں، کجام پیمانی ءَ بوگا ایں، آ دگہ دومی گپے۔ بلے اے ریزسٹنس ءَ ما ہنی بچاراں یا ہمے احتجاجانی ہما نتیجہ کہ بچاراں، اے تاں کلات و سوراب ءَ ہم سراں۔ تو نوں اندازہ بجن کہ کلات و سوراب کہ وت گولڈ سمتھ لائن ءِ سرا کپگا نیاں، یا کلات و سوراب چہ بارڈری، ایران ءِ بارڈر ءَ سک باز دوریں علاقہ آں، اودا کہ بوگا انت، مطلب آیانی معاش ہم گوں ہمے بارڈر ءَ ہمگرنچ انت، ہمدا بندوک انت۔ نوں اے کسیں بلاہیں کاروبارے کہ تو بند کنے، ایشی لامحالہ اثرات بنت انت۔ ما انچو کہ ساری ترا گوں، ما گوں مئے مطلب 80 فیصد چیز کہ آ بجلی ءِ صورت ءَ بہ بی یا وردن ءِ صورت ءَ بہ بی یا دگہ صورتے ءَ بہ بیت، آ ما چہ ایران ءَ آرگا ایں، ادا مکران ءِ تہا خاص کر۔ نوں ادا اگاں زمینانی ریٹ بہ بی، آ گوں بارڈر ءَ بندوکیں، اگاں تیل ءِ ریٹ بی، آ گوں بارڈر ءَ بندوکیں، اگاں مطلب عام لیول ءَ یکے رو بازار ءَ گدے زوری، آ ہم گد والے کاروبار یا حجام ءَ سرے ٹاپ کن، آ حجام ءِ کاروبار ہم بالواسطہ یا بلا واسطہ گوں بارڈر ءَ ہمگرنچیں یا بندوکیں۔ نوں اگاں بارڈر بند بو، پنجگور ءِ یکا یکیں کاروبار نہ، بلکیں ہر کاروبار ڈسٹرب بیت، ہرچ کاروبار ءِ سر اشی اثر کپنت۔ نوں اشی بند کنگ ءَ او دگہ نقصانات اش انت کہ مطلب یک ہنچیں ریزسٹنس، یک ہنچیں احتجاج چست بیت یا دیما کیت کہ آ مردم سسٹمیٹک نہ آں، آ مردم مطلب یک سسٹمیٹک احتجاج نہ کنن پدا، یا آ مردمانی احتجاج ءِ صورت ہما کہ رنگ و دروشمیں یا دابیں آ نا اسٹرکچرڈ نہ انت۔ مطلب ہرکہ وتی وڑا چست بیت۔ نوں گڑا ہرکہ کہ وتی وڑا چست بیت، گڑا ہرکسی کرا دارگ سکا گران انت۔ مطلب یک مردمے تو پراپر پلان نہ باں اے چیز۔ مطلب پروم لہتے مردم پاد پرچہ بارڈر بند، لہتے پنجگور پاد کے، لہتے تربت پاد کے، کنی گردار کنگ پہ سرکارا او پہ ایڈمنسٹریشن ءَ، ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءَ کہ تربت ءَ بی یا پنجگور ءَ، تمام سک گران ءَ کپیت۔ جی، منتوار واجہ اقبال جان کہ تو آہتے مئے دیوان ءَ اور مارا اے حالت ءِ سرا سرپدی داتاں۔ جی، منتوار واجہ اقبال ظہیر بلوچ، یک برے پدا شما منت کہ شما آہتے مئے دیوان ءَ مئے چاروک ءُ گوشداروکاں شما سرپدی داتاں۔ شرفمنداں، اے چوناہا یک گپے ءَ تچکا گوشگا ات کہ اے ریاست ءِ ذمہ داری ایں، ایڈمنسٹریشن ءِ یا کہ ملک ءِ ذمہ داری ایں کہ آ ہما وتی مخلوقات ءَ را زندمان ءِ بنیادی ضرورتاں پورا بکن۔ بلے بدقسمتی ءَ ما انچیں ریاستے ءَ نشتگاں کہ اودا مئے ہما بنکی لاپ کہ مارا دئیگ بوتہ، انچوش کہ یکے گوادر ءِ سمندر ءِ زر ءِ توکا ماہیگیران ءَ، آ ہم مارا چہ پچ گرگ بوگا ایں، بجائے ایشی کہ ریاست باید ایں ہما ماہیگیرانی، ہما فشریزانی، ہما مسئلہانی اسٹوریج بکن، ماہیگیران گیشتر آیانا فیسلیٹیٹ بکن، آیانا گیشتر رد و بند بکن اور آیانا گیشتر آسودگ اور آسائش بکن تاکہ آ وتی کاروبار دیما ببراں، بلے آیانی ہما راہ پچ گرگ بئیگا ایں۔ ہمے وڑا اگاں ما چاراں کہ بلوچستان ءِ تہا مرچی باندا ہمے سیمسر کہ گولڈ سمتھ لکیر کہ استیں، یا کہ ہما تیل ءِ کاروبار کہ بنیاد بوتہ اور روان بوتہ اور بلوچانی لاپ بوتہ، ایش اوں پچ گرگ بئیگا ایں۔ پاکستانی فوج ءِ دستا، یا تو ایران ءِ سپاہ ءِ دستا اے کاروبار ءَ برگ لوٹگا ایں اور چہ عام مردم ءَ چہ دور کنگ لوٹگا ایں۔ بزاں کہ یک نیمگے ءَ تئی ہما لاپ کہ ترا قدرت ءِ نیمگ ءَ یا تئی زمین ءَ ترا داتہ، ریاست بجائے ایشی ءَ کہ آئی ءَ را گیشتر آسودگ و آسائش بکن، آئی ءَ را پچ گرگ و زبہر کنگ ءَ ایں۔ گوں مروچیگیں ہمے دانکاں مئے دیوان ءِ وہد ءُ پاس آسر بیتاں۔ دیمے مراگش ءَ زندگی شمئے وش با۔